faut agir. Agissons, équipe, ensemble, regardez de شوية على كمان الواحد دريال حومة ذاين الكوميرسي جولان لا فامي جولان واحد l'association أرض أثايا quand on a un peu de volonté il faut agir sur nos quartiers parce que c'est le geste positif qu'il faut faire دوير هادي الصحيونة كاينين لي كونسيونسنا ونرنو غادي نفك ان بلوس كاع عواميدنا إيشاط لي سيتي بوبال. Je tiens à remercier les jeunes du quartier qui ont procédé au nettoyage d'escalier hier. Yasser, Kassa, Omar Tabat, Farhat, les jeunes du quartier, Zidane, on les remercie beaucoup, ainsi que les cotisations des kiosques. On remercie aussi les Sahab al-Houma, ils ont cotisé, même ils nous aident moralement, physiquement, financièrement aussi. Je remercie aussi le menuisier, la dégardé, ainsi que les frères Boudjma, c'est des soudeurs. C'est un grand merci à nous, c'est des gens adorables. Voilà, et on souhaite bien que l'initiative sera reprise dans d'autres quartiers. Et le changement ne vient pas là. Les changements. Et merci. السلام عليكم. السلام عليكم داني باش على غدا باش نعاود ديك الدروجي باش نعاود لي بوي دروجيه اللي تخدم يعني واحد لا بارتيسيباسيون اسوسياسيون الارض بلا ما نسول لي جاني راه غيعاون ديجا داك نيطواي ديك الدروجيه فرحات عمر عدناني اكسيتيرا دونك كاين شتي نخدم يدي نحبس كاين شتي ديجا نخدم يدي نخدم البروجي نخدم سيت لا كاس نخدم دينا كذا كيوسك جولان نجمع تنصوم الحمد لله ربي انه غادي تستالي كويس بلاصه هذاك ان شاء الله انا نخدم عينيتون جو سويت لي زوطر كاتي نخدم لا ميم شوز يعني نتمنى نخدم يعني نتمنى نزر يوم فري بوجي هكا سي انيسياسيون يعني سولا لازم نخدم بزاف د الحوايج وانت عساك اللي تخدم لنا وين لا سيفيليزاسيون تبدا ديك الثاني شاك يوم لازم هذا الخدمه العاليه الحومه الناس كل حاجه العاليه ان شاء الله يكون موفق ربي ان شاء الله. راه يتمثل كيتمثل سي فريمون اون شوز اكستراوردينير داير مثلا الواحد دريال الحومه واحده ونصي لي كوميرس سورتو الكوميرس الجولان لي لا فامي جولان كي داير انستالي داير بلي دي زاني قبل لا كويزون دو توس نخدم هذا ترافاي فريمون كيتقارن تري سامبل مي لومبيليسمون افيك فريمون ساميه دي شوز بال الزمر راه كاينين فو فوايي تو الطون نخدم دي فولونتاريون نخدم وينك كليكسين سي بيان لا معنى كنزمر انا اللي شويه كاين انا على ليفور عندنا الحوايج الشبح انكور بلوس اون لو ميريت
et ça va dans l'amélioration du cadre de vie les citoyens les jeunes الواشو كانوا dans un milieu يشبع سي لي بلانت خضرنا كيصبح الواشو اللي مزيان لانداينيو ملي كان ماشي الكورونا فيروس جوستومون كان كاريمون نود الواشو لا حضرني وين شتي لي سي ان ترافاي ماشي كان اسوسياسيون ارض تخدم مي سي ان ترافاي الوعي كيل فهميه هذا remercier encore un plus les citoyens de l'Iglandais الحوميين et en premier la famille جولان ابراهيم نور الدين et tout etc et ياسر داغا اللي قلنا كديت لنا باش كتعامل صافي 3 زوناريال ملي غاكتي كنت ديت بلي 3 زوناريال ils arrêtaient pas l'entretien لو ماشي تستالي كان لا بونتو تروحك l'entretien grâce à eux